Salut, Nioma, chapitre les amortissements. Le premier chapitre généralité sur les amortissements. Petit 1. Définition, l'amortissement pour dépréciation et la constatation comptable d'un amortissement de la valeur d'un élément d'actif immobilisé résultat de l'usage du temps, du changement technique ou toute autre cause. Double rôle. Le rôle d'amortissement a pour but de faire figurer les immobilisations au bilan pour leur valeur réelle, donc le réel de l'amortissement et de constater la dépréciation universelle d'un actif. نبداو بالcalcul amortissement constant. Amortissement constant il consiste à répartir de manière égale la valeur d'origine de l'immobilisation sur les vols nombre d'utilisations. نبداو notion de base. La valeur d'entrée est VE. VE coût d'acquisition ou de production de l'immobilisation hors taxe. ضروري اور تاكس لكن تي سي غتقسم على 21 1.20 باش تولي اور تاكس. اما بالنسبه دوغي وكرمزو لي بفي او. اما بالنسبه دوغي probable d'utilisation petit 1 devant l'impossibilité pratique de déterminer la description réelle des immobilisations de l'administration fiscale fixe pour chaque type d'immobilisation une durée économique de vie. أما بالنسبة للطو دو موبيليزاسيون دابا نعطيكم اكزامبل بلوريال. مثلا هيا دابا هي بحال دو 20 اون كتعطي 100%. الا بغينا نحسبو اون كنديرو ليها 100% على 20 اون كتعطينا 5% كل عام. نعاودو عاوتاني اكزرسيس اخر. هاي دابا بالنسبه 8 اون كتعطي 8 زون كتعطي 100%. وبالنسبه للعام كتعطي 1000 سور 100% سور 8 اون هي 12.5 كل عام. دابا بالنسبه لانويتي دي موبيليزاسيون بوشي ا هي في اف تي. اما بالنسبه كومي دامورتيسمون كومي معروف بلي زائد هي كومي دامورتيسمون في اف تي فوا ان سور 12. اما بالنسبه فالور نيت على لامورتيسمون كنديرو بيريود جوستيفي. نكملو بالنسبه دابا دا بلان دامورتيسمون كاين اكيزيسيون او ديبي دو ليكزيرسيس. هو بحال اوبيراسيون لو 1 2017 في البدايه ديال 2017 اكيزيسيون دون كاميون مونطون 1,350,000 dirhams hors taxe. Durée probable d'utilisation est de 5 ans. وشوف كيفاش غنحسبوها. غنديرو 100 sur 5 هي 20% هي اللي غنخدمو بها. ها نتوما كيما كتشوف نحطو في او هي مليون انويتي نحسبوها هي انويتي كما قلنا في اف تي هي 25 هي 20% هي اللي خدمنا بيه دابا. هي 20 في اف تي 20 ونقسمو على 100 هي 270,000 في او انويتي كتبقاو فيكسيين. بالنسبه للكونستون اما ديغريسيف غيتبدلو كلشي. كومي دامورتيسمون كنديرو كومي دامورتيسمون هادي كتبقى هي كدوز هنايا كنديروها الطريقه هادي زائد هادي كتعطي هادي زائد هادي كتعطي هادي زائد هادي كتعطي هادي زائد هادي كتعطي هادي. وهادي اللي ما خرجناش عليها عرفتي عندك كالكول عندك غالطين. اما سيغ زيرو في ان ا قلنا كما قلنا في او موان كومي دامورتيسمون. فهمتوا الاخوان؟ اما بالنسبه ل 15 au cours de l'exercice acquisition au cours بالنسبة ل 15/4/2007 acquisition d'un immobilier de bureau au prix de 150,000 dirhams hors taxe. Durée probable 5 ans.
calculer le taux d'amortissement annuité, établir le plan d'amortissement. كنحسبوا الطو d'amortissement هي 100 sur 5 هي 20%. هذا هو لو طو. l'annuité 2007 كنخدموا عليها 5 سنين. هايا هذا عام وهذا عام وهذا عام وهذا عام وهذا 9 شهور وهذا 3 شهور هي عام. اذا 5 في او كتبقى مفيكسيا في دامورتيسمون كونستون. انويتي كدير 150,000 فوا 20,000 فوا 20% فوا 9 على 12 كتعطينا انويتي كتبقى مفيكسيا كيمي دامورتيسمون بليس 30,000 هي 52,500 بليس 30,000 هي 82,500 بليس 30,000 هي 112,500 بليس 30,000 هي 142,500 بليس 7,500 هي 150,000. اما بالنسبه في ان او كما قلنا فالور نيت على امورتيسمون في ان او تساوي في او موان كومين دامورتيسمون هي 12,700 97,500 67,500 37,500 7,500 وهنا زيرو. لما عقلتي زيرو عرف عندك كالكول غالطين. اما بالنسبه غومارك pour immobilisation qui existe depuis le 1er janvier jusqu'au 31/12 n sur 12 annuité égale VFT sur mois sur 12 égale VFT 12 sur 12 égale VF fois T. Au cas d'acquisition, en cas de sortie, cession de l'immobilisation. Amortissement dégressif.